باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں اج موجود ہاں چھترو دریا ہی۔ تے باقی اے آ کہ اج نی ویڈیو شیئر کرنے نا مین مقصد اے ہی ہے، ایک افسوس نا اظہار اے آ کہ رزق تاں کچھ ہی اللہ تعالیٰ نی ایسی دین ہے کہ تساں انہاں لوگوں کولوں پچھو جنہاں کی کھانے واسطے دو ٹائم نی روٹی نہیں لبنی یا رزق نہیں لبنا، لیکن اساں لوکاں پر اے آ کہ اللہ تعالیٰ نے بڑا کرم آ کہ اساں ترے ٹائم نی روٹی کھانے آں، باقی بھی اللہ تعالیٰ نے بہت سارا کرم ہے۔ لیکن اج اساں دریا اساں ایک چیز نا بڑا افسوس ہویا، اے ساڑے واسطے لمحہ فکریہ بھی ہے۔ تے باقی اے آ کہ اس نے وچ اساں ساریاں واسطے ایک نصیحت بھی ہے، او اے آ کہ اساں دریا اساں تے اتھے اساں تکیا کہ تساں بھی تکو، اے چاول پے وے۔ اے کتنے تکو جی، انہاں اے چاول ضائع کیتے رزق آ۔ اے انہاں لوکاں کولوں اس نی قیمت پچھو جنہاں کی نہیں لبنا۔ ٹھیک ہے، اگر تساں نہیں کھانے، تساں کسے غریبا ہی دئی اوڑو۔ کم از کم اس نی بے حرمتی اتنا نہ کرو، اے اللہ تعالیٰ نے دین ہے رزق۔ ٹھیک ہے، تے اس نی قیمت اساں تے نہ جاننے، لیکن او اساں، کیونکہ اساں، او حساب ہے کہ اساں جنہاں لوکاں کی کول رزق نہیں نا، اے اس نی قیمت انہاں لوکاں کولوں تساں پچھو۔ تے باقی اے آ کہ اساں دعا کرنے اللہ تعالیٰ نی ذات اساں کی ہدایت دے کہ اساں اس رزق نی عزت کراں۔ تے جی، تے اساں کی اس رزق نی قدر کرنی چاہینی ہے، ٹھیک ہے۔ تے یہ رزق اساں ہن چان لگے ہاں۔ عماد صاحب چلیے۔ چلو جی۔ او ہو ہو، اے بن پہ روٹی پئی وی جی، اے تکیو۔ اساں صرف چاولاں نی گل کرنے ساں پے۔ اے تساں روٹی نی حالت تکی سکنے ہو، کس طرح اے کوئی سٹی گیا۔ تے اے گل چنگی نہیں، اتھے 100 نے حسابے پر لوک اچھنے۔ تے کم از کم جڑا بندہ تکی کنا، اس کی چاہی نا کہ او رزق کی چائی اوڑے، تے اس کی سانبھی اوڑے۔ اللہ تعالیٰ اساں کی ہدایت دے۔